شرفداراں، انچو شما زانت، ما وہد وہدے سرا و خاصیں روچ و ماہانی نسبت ءَ نعتیہ شعری دیوان ادا جمیناں۔ ہمے حوالہ ءَ مرچی ما اے نعتیہ شعری دیوان ادا جمینتگ کہ ایشی تہا بلوچی زبان ءِ ورنائیں شاعر ہم ہوار انت و کلانہیں شاعر ہم ہوار انت۔ درستاں پیش ما وتی شاعرانی پجاروکی ءَ گوں شما کنائیناں۔ اے دیوان ءِ تہا بہر زورگا انت ورنائیں شاعر واجہ محمد رحمان آزگ، آئی حدا نندوکیں واجہ شعیب فیض، ورنائیں شاعر واجہ محمد رمضان نوشروانی، آئی حدا نندوک انت ورنائیں شاعر، نامداریں شاعر واجہ محمد صادق مری، آئی حدا نندوکیں واجہ محمد یوسف گچکی، واجہ سلطان قیصرانی، واجہ اسیر عبدالقادر شاہوانی، کلانہیں شاعر واجہ عبدالصمد شاہین، آئی حدا نندوکیں مئے نامداریں شاعر واجہ غوث بخش صابر، و اے دیوان ءِ مہماندار ڈاکٹر علی دوست بلوچ۔ شرفداراں، انچوش کہ شعری دیوان ءِ دود و رسم ءِ، بندات ءَ من وتی نعتیہ غزل ءِ چیزے بند شمئے دیما پیش کنیں۔ منت واجہ۔ تئی نام ءِ وشبو ہمک نیم ءَ تالان۔ تئی نام ءِ وشبو ہمک نیم ءَ تالان۔ تئی نام ءِ وشبو ہمک نیم ءَ تالان، دلانی تہا ئے تو است ئے ہیالان۔ منت۔ تئی نام ءِ وشبو ہمک نیم ءَ تالان، دلانی تہا ئے تو است ئے ہیالاں۔ شعرے کہ کدیں بیت تئی شہر ءِ ما دمکاں بگنداں۔ کدیں بیت تئی شہر ءِ ما دمکاں بگنداں، چو بل ءِ کپوت ءَ ما ہر روچ نالاں۔ منت، منت، منت۔ کدیں بیت تئی شہر ءِ ما دمکاں بگنداں۔ کدیں بیت تئی شہر ءِ ما دمکاں بگنداں، چو بل ءِ کپوت ءَ ما ہر روچ نالاں۔ کدیں بیت تئی شہر ءِ ما دمکاں بگنداں، چو بل ءِ کپوت ءَ ما ہر روچ نالاں۔ شعرے کہ وابے ما دیستگ کہ دیدار بی تئی۔ وابے ما دیستگ کہ دیدار بی تئی، نئیتیں نوں تاہیر گلا چے من بالاں۔ وابے ما دیستگ کہ دیدار بی تئی، وابے ما دیستگ کہ دیدار بی تئی، نئیتیں نوں تاہیر گلا چے من بالاں۔ تئی نعت ءِ، تئی نعت، تئی نعت ءِ رندا، تئی نعت ءِ رندا نوں مانائے رستگ۔ تئی نعت ءِ رندا نوں مانائے رستگ۔ تئی نعت ءِ رندا نوں مانائے رستگ۔ منی لبز لبز و منی شعر و گالاں۔ تئی نعت ءِ رندا نوں مانائے رستگ۔ منی لبز لبز و منی شعر و گالاں۔ واجہ شعرے کہ درے تئی سوالی ءِ شان اللہ اللہ۔ درے تئی سوالی ءِ شان اللہ اللہ۔ کسے جست بکنتیں علی زرد ءِ حالاں۔ منت واجہ۔ درے تئی سوالی ءِ شان اللہ اللہ۔ درے تئی سوالی ءِ شان اللہ اللہ۔ کسے جست بکنتیں علی زرد ءِ حالاں۔ منت۔ تئی نام ءِ وشبو ہمک نیم ءَ تالان۔ تئی نام ءِ وشبو ہمک نیم ءَ تالان۔ دلانی تہا ئے تو است ئے ہیالاں۔ باز منت واجہ، باز منت واجہ۔ شرفداراں، نوں دیوان ءِ دیما پیداکیں ورنائیں شاعر واجہ محمد رحمان آزگ۔ اے گناہگاریں زندگی ءَ شمشکار من کناں۔ واہ۔ واہ واہ۔ باز جوان۔ اے گناہگاریں زندگی ءَ شمشکار من کناں، تچکیں بہشت ءِ راہ ءَ وتا گار من کناں۔ واہ واہ، باز جوان، باز جوان، باز جوان۔ اے گناہگاریں زندگی ءَ شمشکار من کناں، تچکیں بہشت ءِ راہ ءَ وتا گار من کناں۔ بلکیں ببیت چیر منی کوہن زندگی، ہر کار ءَ تئی رضائیں انچیں کار من کناں۔ واہ، پدا بگو۔ بلکیں ببیت چیر منی کوہن زندگی، ہر کار ءَ تئی رضائیں انچیں کار من کناں۔ واہ۔ شعرے کہ تئی ذات برز و بالا، تئی شان بے کساسیں۔ تئی ذات برز و بالا، تئی شان بے کساسیں، توسیپ اللہ پاک ءِ 100,000 من کناں۔ واہ واہ، باز جوان۔ تئی ذات برز و بالا، تئی شان بے کساسیں۔ واہ واہ۔ توسیپ اللہ پاک ءِ 100,000 من کناں۔ شعرے کہ رحمان و تو رحیم ئے، قیوم و تو کریم ئے۔ واہ واہ، باز جوان، باز جوان، جوان ہے۔ رحمان و تو رحیم ئے، قیوم و تو کریم ئے، ناماں تئی پاکیں اللہ دیدار من کناں۔ واہ واہ، پدا بگوش۔ رحمان و تو رحیم ئے، قیوم و تو کریم ئے۔ واہ واہ واہ۔ ناماں تئی پاکیں اللہ دیدار من کناں۔ واہ واہ۔ شعرے کہ دے منا بخش یک برے منی اے رب ذوالجلال۔ واہ واہ، باز جوان۔ منا بخش یک برے منی اے رب، منی اے رب ذوالجلال۔ واہ واہ۔ منا بخش یک برے منی اے رب ذوالجلال۔ امروز نیکیاں وتا پلگار من کناں۔ پدا بگوش، پدا بگوش۔ منا بخش یک برے منی اے رب ذوالجلال۔ واہ واہ۔ بخش یک برے منی اے رب ذوالجلال، امروز نیکیاں وتا پلگار من کناں۔ واہ واہ واہ۔ اے گناہگار زندگی ءَ شمشکار من کناں، تچکیں بہشت ءِ راہ ءَ وتا گار من کناں۔ باز جوان، باز جوان۔ بلکن بہ بیت چیر منی کوہنیں زندگی، بلکیں بہ بیت چیر منی کوہنیں زندگی، ہر کار ءَ تئی رضائیں انچیں کار من کناں۔ شرفداراں، اے ورنائیں شاعرے ات، شہ کراچی ءَ اتکگ ات و باز جوانیں شعرے شمئے دیما پیش کو اور امیدیں کہ آندے ہم وتی ہمے چیزا برجاہ داری۔ نوں نعتیہ شعری دیوان ءِ تہا مئے دگہ یک ورنائیں شاعرے کہ اے زامران ءَ نشتگ، جی ہاں، واجہ شعیب فیض جی۔ نعت واجہ رسول مہربان صلی اللہ علیہ وسلم نام ءَ ندر ایں۔ جی۔ توئے آقا، توئے سرتاج، توئے سردار نبیانی۔ واہ واہ۔ توئے آقا، توئے سرتاج، توئے سردار نبیانی۔ واہ واہ۔ توئے رہبر، توئے رہشون، توئے رحمت نبیانی۔ واہ واہ، باز واہ۔ گل و گلزار بوت دنیا تئی نامانی برکتا۔ واہ۔ گل و گلزار بوت دنیا تئی نامانی برکتا۔ توئے گموار گریبانی، تو برآروک مرادانی۔ واہ واہ، پدا بگوش۔ ہاں، باز جوان۔ گل و گلزار بوت دنیا باز جوان۔ تئی نامانی برکتا۔ گل و گلزار بوت دنیا تئی نامانی برکتا۔ توئے گموار گریبانی، تو برآروک مرادانی۔ مرادانی۔ واہ واہ۔ تئی نام ءَ کناں وردا ہمک ساہت و ہمک پاسا۔ واہ۔ تئی نام ءَ کناں وردا ہمک ساہت و ہمک پاسا۔ تئی نام ءِ گرگ پہ من درے پچ کنت ثوابانی۔ واہ، پدا بگوش۔ تئی نام ءَ کناں وردا ہمک ساہت و ہمک پاسا۔ تئی نام ءَ کناں وردا ہمک ساہت و ہمک پاسا۔ تئی نام ءِ گرگ پہ من درے پچ کنت ثوابانی۔ واہ۔ کدیں باریں نصیب کاریت تئی پاکیں درا واجہ۔ واہ، باز جوان۔ کدیں باریں نصیب کاریت تئی پاکیں درا واجہ۔ واہ۔ کدیں باریں پورا بیت حاجت تئی غلامانی۔ واہ، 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 باز جوان۔ کدیں باریں پیلو بیت حاجت تئی غلامانی۔ سبحان اللہ۔ خدائے رحمتانی واجہ ئے، اے شاپع محشر۔ خدائے رحمتانی واجہ ئے، اے شافع محشر۔ ببیت قربان شعیب ہر وھد تئی دریں حدیثانی۔ واہ، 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 باز جوان۔ ببیت قربان باز جوان۔ شعیب ہر وھد تئی دریں حدیثانی۔ توئے آقا، توئے سرتاج، توئے سردار نبیانی، توئے رہبر، توئے رہشون، توئے رحمت نبیانی۔ واہ، باز جوان، باز جوان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شرفداراں، نعتیہ شعری دیوان ءِ تہا ایش ات واجہ شعیب فیض کہ گوشتے کہ تئی نام ءَ کناں وردا ہمک ساعت و ہمک پاسا۔ نوں نعتیہ شعری دیوان ءِ تہا مئے دگہ یک شاعرے واجہ محمد رمضان نوشروانی۔ مہربانی واجہ، مہربانی۔ در رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ شان ءَ نعت انت۔ جی۔ شنک باتاں شان تئی یا سید خیر البشر۔ واہ۔ شنک باتاں شان تئی یا سید خیر البشر۔ ندر من فرمان تئی یا سید خیر البشر۔ واہ، واہ، باز۔ شنک باتاں شان تئی یا سید خیر البشر۔ واہ، واہ۔ ندر من فرمان تئی یا سید خیر البشر۔ واہ، باز جوان۔ خداوندا ترا نام دا، پاکیں کتاب فرقان دا۔ واہ۔ خداوندا ترا نام دا، پاکیں کتاب فرقان دا۔ لبیک کناں اعلان تئی یا سید خیر البشر۔ خداوندا ترا نام دا، پاکیں کتاب فرقان دا۔ واہ۔ لبیک کناں اعلان تئی یا سید خیر البشر۔ واہ، واہ۔ چشکیں شرف رستگ ترا، رستگ نہ کس پیغمبرا۔ واہ۔ چشکیں شرف رستگ ترا، رستگ نہ کس پیغمبرا۔ چاروک پدا آزمان تئی یا سید خیر البشر۔ چشکیں شرف رستگ ترا، رستگ نہ کس پیغمبرا۔ چاروک پدا آزمان تئی یا سید خیر البشر۔ پرچا بہ بیت فکرے دلا دنیا ءَ چے یا آخرت ءَ۔ پرچا بہ بیت فکرے دلا دنیا ءَ چے یا آخرت ءَ۔ واہ۔ ہمراہ ہن من کاروان تئی یا سید خیر البشر۔ پرچا بہ بیت فکرے دلا دنیا ءَ چے یا آخرت ءَ۔ ہمراہ من کاروان تئی یا سید خیر البشر۔ وانیں درود و سلام شکرا کنیں رب ءَ وتی۔ واہ۔ وانیں درود و سلام شکرا کنیں رب ءَ وتی۔ ایریں دلا قرآن تئی یا سید خیر البشر۔ واہ، واہ۔ ایریں دلا قرآن تئی یا سید خیر البشر۔ واہ۔ باتئے شفا روز جزا ہستیں دلا تئی آسرا۔ باتئے شفا روز جزا ہستیں دلا تئی آسرا۔ واہ، واہ۔ امیتوار رمضان تئی یا سید خیر البشر۔ باز جوان۔ باتئے شفا روز جزا ہستیں دلا تئی آسرا۔ باتئے شفا روز جزا ہستیں دلا تئی آسرا۔ امیتوار رمضان تئی یا سید خیر البشر۔ شنک باتاں شان تئی یا سید خیر البشر۔ ندر من فرمان تئی یا سید خیر البشر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ باز جوان۔ چوشکہ شرف رستگ ترا، چوشکہ شرف رستگ ترا، رستگ نہ کس پیغمبرا، چاروک پدا آسمان تئی یا سید خیر الورا۔ کشف الدجیٰ بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ۔ شرفداراں، ایش ات واجہ محمد رمضان نوشروانی کہ وتی نعتیہ پربند ءَ شمئے دیما پیش کنگا ات۔ نوں ورناہیں شاعر، نامداریں شاعر واجہ محمد صادق مری۔ نوخیں دعائے۔ جی۔ سیاہ رغامیں شف کہ چمانی سرا زمزیل بی۔ آہا۔ سیاہ رغامیں شف کہ چمانی سرا زمزیل بی۔ روش گریں پیتاف ساہ ءِ دژمنیں۔ سیاہ رغامیں شف کہ چمانی سرا زمزیل بی۔ روش گریں پیتاف ساہ ءِ دژمنیں۔ ساہ ءِ دژمنیں۔ کئے ادا نندی کہ نوخیں نوبتاں پہ ہیل بی۔ کئے ادا نندی کہ نوخیں نوبتاں پہ ہیل بی۔ سیاہ رغامیں شف کہ چمانی سرا زمزیل بی۔ پدا بگوش۔ روشگریں پیتاف ساہ ءِ دژمنیں، کئے ادا نندی کہ نوخیں نوبتاں پہ ہیل بی۔ زیند کہنیں دروشمانی پند و پجارے نئیں۔ واہ واہ، باز واہ۔ زیند کہنیں دروشمانی پند و پجارے نئیں۔ زیند زیندیں۔ زیند کہنیں دروشمانی پند و پجارے نئیں۔ زیند زیندیں۔ زیند مرگ ءِ دست گھڑیں کارے نئیں۔ زیند کہنیں دروشمانی پند و پجارے نئیں۔ زیند زیندیں۔ زیند مرگ ءِ دست گھڑیں کارے نئیں۔ سنگتے نا شکلیں مئے زیند گراں بارے نئیں۔ واہ واہ واہ۔ کئے ادا نندی کہ نوخیں نوبتاں پہ ہیل بی۔ واہ واہ واہ۔ سیاہ رغامیں شف کہ چمانی سرا زمزیل بی۔ قدہیں چنکانی پریں ماہخاں۔ واہ واہ واہ۔ قدہیں چنکانی پریں ماہخاں۔ رتکغیں جہلانکیانی راہگوزیں۔ واہ واہ واہ، باز جوان۔ قدہیں چنکانی پریں ماہخاں۔ رتکغیں جہلانکیانی راہگوزیں۔ واہ واہ۔ دست پہ نوخیں دعائے سمبری۔ رنج پہ نوخیں میارے گنج بی۔ واہ واہ واہ۔ قدہیں چنکانی پریں ماہخاں۔ رتکغیں جہلانکیانی راہگوزیں۔ دست پہ نوخیں دعائے سمبری۔ رنج پہ نوخیں میارے گنج بی۔ کئے ادا نندی کہ نوخیں نوبتاں پہ ہیل بی۔ سیاہ رغامیں شف کہ چمانی سرا زمزیل بی۔ واہ واہ۔ کئے ادا نندی کہ نوخیں نوبتاں پہ ہیل بی۔ باز جوان، باز جوان۔ باز جوان۔ سبحان اللہ۔ سیاہ رغامیں شپ کہ چمانی سرا زمزیل بی۔ باز یک جوانیں خیالے ءَ گوں وتی نعتیہ پربند ءَ۔ ایش ات ورنائیں شاعر واجہ محمد صادق مری۔ مڑاداراں، نعتیہ شعری دیوان دیما روگا ایں، جزگا ایں۔ نوں شمئے دیما پیداک ایں کلانہیں شاعر، نامداریں شاعر واجہ یوسف گچکی۔ واجہ چہ وتی پرشتگیں بنداں پیش۔ جی۔ جوان سال ءِ دو بند گوشاں۔ گوشی محمد بیا رسول اللہ، شفاعت بی پرے کلا۔ سپتے ءَ چنتے بنداں نوک ٹاہینتگیناں، نہ تراشتگ و نہ پلگارتگیناں۔ جہل و برزے اگاں بیتش پہلی لوٹاں۔ عرضوں کتہ کہ نگاہانی تنا کہ پروشیت ہموداں۔ ہاں ہاں۔ باز جوان۔ نگاہانی تنا کہ پروشیت ہمودا، دلن درد دوراں رموشیت ہموداں۔ نگاہانی تنا۔ نگاہانی تنا کہ پروشیت ہمودا، دلن درد دوراں رموشیت ہمودا۔ اے گرمیں لیواراں گشئے آس و بیراں۔ اے گرمیں لیواراں گشئے آس و بیریں، سمین چو کہ سارتین کوشیت ہمودا۔ واہ واہ، باز جوان۔ اے گرمیں لیواراں گشئے آس و بیریں۔ اے گرمیں لیواراں گشئے آس و بیریں، سمین چو کہ سارتین کوشیت ہمودا۔ واہ واہ واہ۔ کوشیت، باز جوان تو اشرا کارمرز کرتا، باز جوان۔ اے گرمیں لیواراں گشئے آس و بیریں، سمین چو کہ سارتین کوشیت ہموداں۔ واہ واہ۔ او ہموداں کہ مہرانی جمر شلنتیں۔ ہموداں کہ مہرانی جمر شلنتیں، کلات کست و ضدے بپروشیت ہموداں۔ واہ واہ واہ۔ ہموداں کہ مہرانی جمر شلنتیں، کلات کست و ضدے بپروشیت ہموداں۔ واہ واہ واہ۔ او ہموداں کہ کندیل زانتئے بجنتیں۔ آہا، زانتئے کندیل، باز جوان۔ ہمودا کہ کندیل زانتئے بجنتیں۔ ہمودا کہ کندیل زانتئے بجنتیں، چراگ رژن و پہمئے گروشیت ہمودا۔ باز جوان، باز جوان۔ ہمودا کہ کندیل رژنئے بجنتیں، چراگ رژن، ہمودا کہ کندیل زانتئے بجنتیں، چراگ رژن و پہمے گروشیت ہموداں۔ او ہما ڈیہ و دمکاں ببر یوسف ءَ را۔ ہما ڈیہ و دمکاں ببر یوسف ءَ را۔ ہما ڈیہ و دمکاں ببر یوسف ءَ را، بدی ناشری یے نہ گوشتی تو اوداں۔ واہ، واہ، باز۔ ہما دمک و ڈیہاں ببر یوسف ءَ را، بدی ناشری یے نہ کوشتی ہموداں۔ نگاہانی تنا کہ پروشیت ہموداں۔ واہ، واہ، واہ۔ نگاہانی تنا کہ پروشیت ہموداں، دلن درد و دوراں رموشیت ہموداں، ہما ڈیہ و دمکاں ببر یوسف ءَ را۔ واہ، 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 باز، سبحان اللہ۔ ہما دمک و ڈیہاں ببر یوسف ءَ را، بدی ناشری یے نہ کوشتیت ہموداں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نگاہانی تنا، نگاہانی تنا بپروشیت ہمودا، دلوں درد و دوراں رموشیت ہمودا۔ ایش ات واجہ یوسف گچکی کہ وتی مخصوصیں انداز ءَ وتی شعراں دپگال کنگا ات۔ امیدے کہ شمارا دوست بوتگ اور آئی اے دیوان ءَ را براہدار کرت۔ شرفداراں، نوں نعتیہ شعری دیوان ءِ تہا شمے دیما پیداکیں کلانہیں شاعر واجہ سلطان قیصرانی۔ واجہ وشنام باتے، سپتے ما پہ دیوان ءَ آرتہ۔ گوشی، پہ 14 زیہلاں کنڈاں چیاریں۔ پہ 14 زیہلاں کنڈاں چیاریں، مکان تئی لا مکان ءَ گوں اواریں۔ واہ، واہ۔ پہ 14 زیہلاں کنڈاں چیاریں، مکان تئی لا مکان ءَ گوں اواریں۔ گناہگاروں ما تئی فرمائشانی۔ گناہگاروں ما تئی فرمائشانی، بلے رحمت تئی ہم بے شماریں۔ پہ 14 زیہلاں کنڈاں چیاریں، مکان تئی لا مکان ءَ گوں اواریں۔ گناہگاروں ما تئی فرمائشانی، بلے رحمت تئی ہم بے شماریں۔ نگاہ رحمت ءَ پرما غریباں۔ نگاہ رحمت ءَ پرما غریباں۔ نگاہ رحمت ءَ پرما غریباں۔ گوں مہرا یا نبی دنیا تہاریں۔ نگاہ رحمت ءَ پرما غریباں۔ واہ، واہ، باز جوان۔ گوں مہرا یا نبی دنیا تہاریں۔ پہ 14 زیہلاں کنڈاں چیاریں، مکان تئی لا مکان ءَ گوں اواریں۔ قیامت روش ءَ کل ہیلا پتھیگاں۔ شعرے۔ قیامت روش ءَ کل ہیلا پتھیگاں، نبی گوں امتاں لکھاں ہزاریں۔ نبی گوں امتاں۔ نبی گوں امتاں لکھاں ہزاریں۔ قیامت روش ءَ کل ہیلا پتھیگاں، نبی گوں امتاں لکھاں ہزاریں۔ او خدائے مہر، خدائے قہر مہر ءِ جوزگا کھیث۔ خدائے قہر، خدائے قہر مہر ءِ جوزگا کھیث۔ تئی دستانی دعائے انتظار۔ واہ، واہ، باز جوان۔ خدائے قہر، خدائے قہر مہر ءِ جوزگا کھیث۔ واہ۔ خدائے قہر مہر ءِ جوزگا کھیث۔ تئی دستانی دعائے انتظاریں۔ او زراشے رحمتانی ما تھئیگا۔ شعرے صابر صاحب، زراشے رحمتانی ما تھئیگا۔ واہ واہ۔ زراشے رحمتانی ما تھئیگا۔ ترپے لوٹ گوں مارا پکاریں۔ واہ واہ واہ۔ زراشے رحمتانی ما تھئیگا۔ ترپے لوٹ گوں مارا پکاریں۔ واہ۔ ہمے مئے کلیں ویلانی علاجیں۔ ہمے مئے کلیں ویلانی علاج۔ باز جوان خیال۔ مئے کلیں ویلانی واہ واہ واہ۔ باز جوان۔ ہمے زہرانی تریاکے قہاریں۔ ہاں، ہاں، ہاں۔ باز جوان کارمرز کرتا۔ باز جوان۔ ہمے مئے کلیں زراشے رحمتانی ما تھئیگا۔ زراشے رحمتانی ما تھئیگا۔ ترمپے لوٹ گوں مارا پکاریں۔ ہمے مئے کلیں ویلانی علاجیں۔ ہمے زہرانی تریاکے قہاریں۔ باز وش، باز وش۔ تئی سبزیں گنبدا مئی حاضری ءَ۔ باز جوان، باز جوان۔ تئی سبزیں گنبدا مئی حاضری ءَ۔ کدیں پیلو کنئے ارمان باریں۔ تئی سبزیں کنڈگا من گازری ء کدیں پیلو کنئے ارمان باریں۔ پہ 14 زیہلاں کنڈاں چیاریں، مکاں تئی لامکانا گوں اواریں۔ گناہگاروں ما تئی فرمائشانی، بلئے رحمت تئی ہم بے شماریں۔ باز جوان، سبحان اللہ۔ مکان تئی لامکان ء گوں ہواریں۔ مکان تئی لامکان ء گوں ہواریں۔ نبی گوں امتاں لکاں ہزاریں۔ مڑاداراں، نعتیہ شعری دیوان ء تہا ایش ات واجہ سلطان قیصرانی کہ وتی نعتیہ پربند ء اے دیوان ء تہا پیش کنگا ات۔ نوں شمئے دیما پیداکیں کلانہیں شاعر، نامداریں شاعر واجہ اسیر عبدالقادر شاہوانی۔ جی واجہ، جی واجہ۔ سلام ء عرض کرتگوں۔ السلام اے روشنی ء دو جہان۔ السلام اے روشنی ء دو جہان۔ السلام اے سید کون و مکان۔ واہ واہ، باز واہ۔ السلام اے روشنی ء دو جہان۔ السلام اے سید کون و مکان۔ السلام اے واقف سر نہان۔ واہ۔ السلام اے واقف سر نہان۔ جی ہاں۔ السلام اے واجہ پیغمبراں۔ السلام اے واقف سر نہان۔ السلام اے واجہ پیغمبراں۔ جوڑ بوتہ پہ تو زمین و آسمان۔ جوڑ بوتہ پہ تو زمین و آسمان۔ السلام اے دوست رب دو جہان۔ جوڑ بوتہ پہ تو زمین و آسمان۔ السلام اے دوست رب دو جہان۔ ساہ ندریں جان قربان پہ تو انت۔ ساہ ندریں جان قربان پہ تو انت۔ السلام اے شان ذات آدماں۔ ساہ ندریں جان قربان پہ تو انت۔ السلام اے شان ذات آدماں۔ رہبرو، رہبرو تو رحمت ئے پہ عالماں۔ رہبرو تو رحمت ئے پہ عالماں۔ السلام اے سادہ و مئے دلاں۔ السلام اے سادہ و مئے دلاں۔ آہگا، آہگا تئی بوت روشن اے جہاں۔ آہگا تئی بوت روشن اے جہاں۔ السلام اے پیشوائے انس و جان۔ آہگا تئی بوت روشن اے جہاں۔ السلام اے پیشوائے انس و جان۔ امت ء پشت و پناہ و مہروان۔ امت ء پشت و پناہ و مہروان۔ السلام اے نازدار لامکان۔ امت ء پشت و پناہ و مہروان۔ السلام اے نازدار لامکان۔ واہ، واہ، واہ۔ اے اسیر وانیت دروداں ہر دمان۔ اے اسیر وانیت دروداں ہر دمان۔ السلام اے تاجدار مرسلاں۔ باز وش، باز وش۔ السلام اے روشنی ء دو جہاں۔ السلام اے سید کون و مکان۔ باز۔ مڑاداراں، نعتیہ شعری دیوان ء تہا ایش ات واجہ اسیر عبدالقادر شاہوانی کہ وتی سلام ء پیش کنگا ات و گوشگا ات کہ السلام اے واقف ء سر نہاں۔ السلام اے واقف ء سر نہاں، السلام اے واجہ پیغمبراں۔ نوں شمئے دیما دگہ یک کلانہیں شاعرے، بلوچی و براہوئی ء نامداریں شاعر واجہ عبدالصمد شاہین۔ بیا واجہ۔ اے انچیں صفتے یک عرض انت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء آ ذاتی نام اش بید تقریباً 29، 30 ہما نام شامل انت کہ آیا مارا قرآن ء اللہ تعالی وت مارا رستہ۔ اول نبی خدایا، اول نبی خدایا، آخر نبی تہی بوت۔ اول نبی خدایا، آخر نبی تہی بوت۔ انسان شرف واجہ، آخر ہمئے شفیع بوت۔ باز، باز۔ اول نبی خدایا، آخر نبی تہی بوت۔ انسان شرف واجہ آخر ہمے شفیع بوت۔ سبحان اللہ۔ پد پد نبی گشاں ما، اول نبی ما زاناں۔ پد پد نبی گشاں ما، اول نبی ما زاناں۔ سردار ہمائی تو کرتے، سردار دو جہانا۔ پد پد نبی گشاں ما، اول نبی ما زاناں۔ سردار ہمائی تو کرتے، سردار دو جہانا۔ واہ، باز۔ اول نبی خدایا، آخر نبی تہی بوت۔ انسان شرف واجہ، آخر ہمے شفیع بوت۔ واہ، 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 باز، سبحان اللہ۔ آفات خاتم عاشر، ما ہم بشیر زاناں۔ آفات خاتم عاشر، ما ہم بشیر زاناں۔ آ انت سراج عاقب، ما ہم نذیر زاناں۔ واہ، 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 باز۔ آفات خاتم عاشر، ما ہم بشیر زاناں۔ آ انت سراج عاقب، ما ہم نذیر زاناں۔ اول نبی خدایا، آخر نبی تہی بوت۔ انسان شرف واجہ، آخر ہمے شفیع بوت۔ واہ، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آ انت شفیع مدثر، آ بوت حکیم دانا۔ آ انت شفیع مدثر، آ بوت حکیم دانا۔ آ انت حضور مزمل، آ بوت حبیب اعلیٰ۔ واہ۔ آ انت شفیع مدثر، آ بوت حکیم دانا۔ آ انت حضور مزمل، آ بوت حبیب اعلیٰ۔ واہ، واہ۔ اول نبی خدایا، آخر نبی تہی بوت۔ انسان شرف واجہ، آخر ہمے شفیع بوت۔ واہ۔ ہر دو جہان حاکم، آ مصطفیٰ قائم۔ واہ۔ ہر دو جہان حاکم، آ مصطفیٰ قائم۔ آ انت طٰہٰ و یاسین، آ مسترین عالم۔ واہ، باز واہ، سبحان اللہ۔ ہر دو جہان حاکم، آ مصطفیٰ انت قائم۔ آ انت طٰہٰ و یاسین، آ مسترین عالم۔ واہ، مسترین عالم۔ اول نبی خدایا، آخر نبی تہی بوت۔ انسان شرف واجہ، آخر ہمے شفیع بوت۔ واہ۔ آ احمد حامد محمود، مختار ناصر انتا۔ واہ۔ آ احمد حامد محمود، مختار ناصر انتا۔ خصلت کریمی گون انت، صابر و شاکر انتا۔ خصلت کریمی گون انت، باز جوان۔ صابر و شاکر انتا۔ اول نبی خدایا، آخر نبی تہی بوت۔ انسان شرف واجہ، آخر ہمے شفیع بوت۔ واہ۔ اللہ گوشیت قرآنا، تلک الرسل فضلنا۔ اللہ گوشیت قرآنا، تلک الرسل فضلنا۔ لوز لوز قرآن صحیح انت، بے شک رسل فضلنا۔ اللہ گوشیت قرآنا، تلک الرسل فضلنا۔ لوز لوز قرآن صحیح انت، بے شک رسل فضلنا۔ واہ۔ اول نبی خدایا، آخر نبی تہی بوت۔ انسان شرف واجہ، آخر ہمے نبی بوت۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مقطع عرض انت۔ جی۔ شاہین تو گپ مکن ہچ، بیار کلمہ زبانا۔ شاہین تو گپ مکن ہچ، بیار کلمہ زبانا۔ کلمہ صاف محمد، ظاہر رسول خدایا۔ کلمہ صاف محمد، ظاہر رسول خدایا۔ اول نبی خدایا، آخر نبی خدا بوت۔ انسان شرف واجہ، آخر ہمے شفیع بوت۔ سبحان اللہ، باز جوان، باز جوان۔ آ انت شفیع مدثر، آ بوت حکیم و دانا۔ شرفداراں، نعتیہ شعری دیوان ءِ تہا ایش ات کلانیں شاعر واجہ عبدالصمد شاہین کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پاکیں شان ءَ وتی پربند ءَ شمئے دیما پیش کنگا ات۔ نوں دیوان ءِ گڈسرا، نعتیہ شعری دیوان ءِ گڈسرا شمئے دیما پیداکیں گوں وتی نعتیہ پربنداں واجہ غوث بخش صابر۔ منت وار۔ نعت ءِ چیزے بند عرض کنگی۔ ہر دو جہان ءِ شان ءَ پہ بے کساں نوان ءَ۔ ہر دو جہان ءِ شان ءَ۔ ہر دو جہان ءِ شان ءَ پہ بے کساں نوان ءَ۔ تو رحمت ءِ دریا ئے، صلی علی محمد۔ ہر دو جہان ءِ شان ءَ پہ بے کساں نوان ئے۔ تو رحمت ءِ دریا ئے، صلی اللہ۔ بنی آدمی ءِ براہ ئے، شاہنشاہانی شاہ ئے۔ بنی آدمی ءِ براہ ئے، شاہنشاہانی شاہ ئے، تو ہر کسی سرا ئے، صلی اللہ۔ بنی آدمی ءِ براہ ئے، شاہنشاہانی شاہ ئے، تو ہر کسی سرا ئے، صلی علی محمد۔ انصاف امن ءِ درور، انصاف امن ءِ درور، ہر بادشاہ ءِ سرور۔ انصاف امن ءِ درور، ہر بادشاہ ءِ سرور، دین ءِ و دین پناہ ئے۔ دین ءِ و دین پناہ ئے۔ صلی علی محمد۔ سبحان اللہ۔ انصاف امن ءِ درور، ہر بادشاہ ءِ سرور، دین ءِ و دین پناہ ئے، صلی علی محمد۔ عرض کرتگ کہ تو خالق ءِ حبیب ئے، ہر دورگ ءِ طبیب ئے۔ تو خالق ءِ حبیب ئے، ہر دورگ ءِ طبیب ئے، پر امت ءَ شفا ئے، صلی علی۔ تو خالق ءِ حبیب ئے، پہ دورگ ءَ طبیب ئے۔ تو خالق ءِ حبیب ئے، ہر دورگ ءِ طبیب ئے، پر امت ءَ شفا ئے، صلی علی محمد۔ گوشتہ کہ امی لقب نبی ئے، اچ حاتم ءَ سخی ئے۔ امی لقب نبی ئے، اچ حاتم ءَ سخی ئے، شنکوں تئی ثنا ئے، صلی اللہ۔ امی لقب نبی ئے، اچ حاتم ءَ سخی ئے، شنکوں تئی ثنا ئے، صلی علی محمد۔ و عرض کرتہ کہ عرش ءَ علم تئی انت، لوح و قلم تئی انت۔ عرش ءَ علم تئی انت، لوح و قلم تئی انت۔ تو قدرت ءِ رضا ئے، صلی اللہ۔ عرش ءَ، منت وار۔ عرش ءَ علم تئی انت، لوح و قلم تئی انت۔ تو قدرت ءِ رضا ئے، صلی اللہ۔ شعر انت کہ 18,000 امت لوٹنت اچ تو رحمت۔ 18,000 امت لوٹنت اچ تو رحمت۔ واننت درود ءَ شاہ ئے، صلی اللہ۔ 18,000 امت لوٹنت اچ تو رحمت۔ واننت درود ءَ شاہ ئے، صلی علی محمد۔ مقطع انت کہ تو ہر کسی دل ءَ ئے۔ تو ہر کسی دل ءَ ئے، تو صابر ءِ متا ئے۔ تو ہر کسی دل ءَ ئے، تو صابر ءِ متا ئے، وت واہرا بیا ئے۔ صلی اللہ۔ تو ہر کسی دل ءَ ئے، تو صابر ءِ متا ئے، وت واہرا بیا ئے۔ صلی اللہ۔ صابر صاحب، چہ شیرکنی ءَ زبہر مکن، یکے دگہ مارا سنائیں۔ جی۔ یکے دگہ۔ ہو۔ شعر۔ نعتے، جی۔ نعتے بند۔ جی۔ عرض کرتگ کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ، صلی اللہ۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ، صلی اللہ۔ ہست ءِ حبیب کبریا صلی اللہ۔ صلی اللہ۔ سبحان اللہ۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ، صلی اللہ۔ ہست ءِ حبیب کبریا صلی اللہ، صلی اللہ۔ شعر انت کہ ہر دو جہان ءِ تاجدار۔ ہر دو جہان ءِ تاجدار، تو امتانی دردوار۔ ہر دو جہان ءِ تاجدار، تو امتانی دردوار۔ رب ءِ رضا انت تئی رضا، صلی اللہ، صلی اللہ۔ رب ءِ رضا انت تئی رضا، صلی اللہ، صلی اللہ۔ حور و ملک، جن و بشر، حور و ملک، جن و بشر، واننت درود ءَ ہر سحر۔ حور و ملک، جن و بشر، واننت درود ءَ ہر سحر۔ وانوک درود ءِ وت خدا، صلی اللہ۔ باز وش، باز وش۔ حور و ملک، جن و بشر، واننت درود ءَ ہر سحر۔ وانوک درود ءِ وت خدا، صلی اللہ، صلی اللہ۔ واہ واہ۔ عرض کرتگ کہ مرسل رسولانی نگین۔ مرسل رسولانی نگین، تو رحمت للعالمین۔ آتکا تئی شان العطا، صلی اللہ۔ مرسل رسولانی نگین، تو رحمت للعالمین۔ اتکا تئی شان العطا، صلی علی، صلی علی۔ آخری بندیں کہ صابر خسیس اچ امتا۔ صابر خسیس اچ امتا، پرتو نگاہیں محشرا۔ صابر خسیس اچ امتا، پرتو نگاہیں محشرا، للہ بیائے واہرا۔ صلی اللہ علیہ وسلم۔ صابر خسیس اچ امتا، پرتو نگاہیں محشرا، للہ بیائے واہرا، صلی اللہ علیہ وسلم۔ ہر دو جہان شان ءِ، ہر دو جہان شان ءِ، پہ بے کساں نوان ءِ، تو قدرت ءِ رضا ءِ، صلی علی محمد۔ مڑاہداراں، نعتیہ شعری دیوان ءِ گڈسرا ایش ات واجہ غوث بخش صابر۔ گوں ہمے پربنداں مئے نعتیہ شعری دیوان ءِ وہد ءُ پاس ہمدا آسر بوگا انت۔ مارا موکل بدیت۔ اللہ شمئے پشت ءُ پناہ۔